السلام عليڪم ناظرين مهراڻ ٽي وي نيوز ۾ ڀليڪار آئون آهيان سائرا سومرو سڀ کان پهرين هڪ نظر هيڊ لائين تي. وزيراعظم پاران اڄ پيٽروليم شين جي قيمتن ۾ وري گهٽتائي ڪرڻ جو اعلان، شهباز شريف چيو ته جنگبندي سان خطي ۾ خوشحالي جو دور ايندو، تيل جون قيمتون تيزي سان گهٽجي رهيون آهن، اڄ پيٽروليم شين جي اگهن جو اعلان ڪيو ويندو، وڏي پيماني تي گهٽتائي ڪنداسين، 128 ارب رپيا عوام کي مهانگائي کان بچائڻ تي خرچ ڪيا ويا آهن. قومي اسيمبلي جي اجلاس ۾ خطاب ڪندي وزيراعظم شهباز شريف وڌيڪ چيو آهي ته اڄ پوري دنيا ۾ پاڪستان جو نالو عزت ۽ وقار سان گونجي رهيو آهي، ايران آمريڪا معاهدي ۾ فيلڊ مارشل ۽ اسحاق ڊار اهم ڪردار ادا ڪيو. ايران جي صدر مسعود پزشڪيان کي پاڪستان جي دوري جي دعوت ڏني آهي. پاڪستان جو وفد ايراني شهيد سپريم ليڊر آيت الله خامنائي جي جنازي نماز ۾ شريڪ ٿيندو. وزيراعظم جي محمود اچڪزئي ۽ بئريسٽر گوهر ۽ اسد قيصر سان خوشگوار انداز ۾ ڳالهه ٻولهه، شهباز شريف اپوزيشن ليڊر محمود اچڪزئي سان سندس سيٽ تي وڃي هٿ ملايو، وزيراعظم ۽ مخالف ڌر اڳواڻ وچ ۾ مختصر ملاقات، اچڪزئي اڳوڻي فاٽا جي بجيٽ جو معاملو شهباز شريف آڏو اٿاريو. سڀاڻي کان پيٽروليم شين جي قيمتن ۾ 55 رپيا ليٽر تائين گهٽتائي جو امڪان، حڪومت پاران عالمي منڊين ۾ تيل اگهن ۾ لاٿ تي عوام کي رليف ڏيڻ جو فيصلو، ذريعن موجب حڪومت پيٽرول ۽ ڊيزل جي اگهن ۾ وڏي پئماني تي گهٽتائي ڪرڻ تي غور ڪري رهي آهي. آمريڪا ۽ ايران وچ ۾ اڄ طئي ٿيل ڳالهيون ملتوي ٿي ويون، آمريڪي نائب صدر جي ڊي وينس جو سوئٽزرلينڊ جو دورو ملتوي، وائيٽ هائوس تصديق ڪري ڇڏي، ذريعن موجب اسرائيل جي لبنان ۾ ڪاررواين سبب ايران جي وفد به سوئٽزرلينڊ جو دورو ملتوي ڪري ڇڏيو آهي. اسپيڪر محمد باقر قاليباف ۽ پرڏيهي وزير عباس عراقچي دوري تي روانا ٿيڻ لاء تيار هئا، وزيراعظم شهباز شريف به پنهنجو سوئٽزرلينڊ جو دورو ملتوي ڪيو. ايران جي پرڏيهي وزارت چيو آهي ته آمريڪا سان ڳالهين جي نئين تاريخ ۽ هنڌ جو تعين اڃا ناهي ٿي سگهيو، آمريڪا ايران معاهدي ۾ سمورن محاذن تي جنگ ختم جو شرط شامل آهي، ايران جي پرڏيهي وزارت جو وڌيڪ چوڻ آهي ته اسرائيل ڏکڻ لبنان ۾ حملن جو سلسلو شروع ڪري ڇڏيو آهي، اڄ ٿيل حملي ۾ 16 کان وڌيڪ شهري شهيد ٿيا آهن. پاڪستان، مصر، ترڪيه ۽ سعودي عرب جي پرڏيهي وزيرن ۾ 21 جون تي ملاقات ٿيندي، نائب وزيراعظم ۽ پرڏيهي وزير اسحاق ڊار ملاقات ۾ شرڪت لاء مصر روانو ٿيندو، مصر جي پرڏيهي وزارت چيو آهي ته ملاقات ۾ ٻطرفن لاڳاپن ۽ خطي جي صورتحال جي خيالن جي ڏي وٺ ڪئي ويندي، ملاقات بعد ڳالهين جو سيشن ۽ گڏيل پريس ڪانفرنس ٿيندي. مٽياري ويجهو گهر جي ڀت ڪرڻ سبب عورت دٻجي فوت، پليجاڻي ڀرسان ڳوٺ سنگهار ۾ جڳهه جي بنياد جي کوٽائي دوران ڀت ڌماڪي سان ڊهي پئي، 60 ورهين جو رسول بخش کوسو دٻجي موقعي تي ئي فوت ٿي ويو، لاش گهر پهچڻ تي ڪهرام مچي ويو. سنڌ جي مختلف علائقن ۾ ٻن عورتن سميت ٽن ڄڻن آپگهات ڪري ڇڏيو. ٽنڊو الهيار ويجهو ستن ٻارن جي ماء پاران مبينا طور زهريلي دوا پي خودڪشي، پنجون واٽر ڀرسان شهدادپور واسڻ گيلالي زال شامو ڪولهي پنهنجي زندگي جو انت آندو. مبارڪپور ويجهو ٻن ٻارن جي ماء مبينا طور خودڪشي ڪري ڇڏي. ڳوٺ سچل سرڪي ۾ صائمه سرڪي پاران آپگهات واقعي بعد وارثن ۾ روڄ راڙو. بارڊر جي ڳوٺ فتح محمد قيصر ۾ علي نواز قيصر زهريلي دوا پي زندگي جو ڏيئو اجهائي ڇڏيو.